تقبر له أي حسب نيرة سرحة قوم هذا كنت بقرأ يتفلت كان عن سرح أودات تقبر لكن أنا زبد مش بعرف ندزي مو هنقول بس كنت زي تبكي تنبع إلى أنا أي حسب نيرة دوك اللي أبز قد يزيد نحر اللي واقن أنا متعامي وينك حق زوكمي Thank you. واي أتى معلبي بأي فلت تركيا أتى معلبي بأي فلت أدسام أتى معلبي بأي فلت تدهني Thank you. جن بهذا حق وحجاني كاب نزل سرجة قبل سر كم سرح لا يتفلت كنزل كم تركب كم تماط كم تدلل لا يتفلت ذا الخبر كم تقرأ أبو هنا من إسي ودي تبعتي تنبعه كم ذكر تقبراني لا حسبني يرجن قوم الحكومة يقول أنا وين أبغونهم علىهم بتعامل دفك دم ملتي ولا بيوت أنت مسؤول أنا علىهم بركة نحكي نحكي ولا تنفسك ولا أنت حلفك أقدم زلوا يكون ذا سبزي أقدم بترك نايب حكي أبزو دعز ودزي قداي على وادي إذا على وادي زك ما تعرف لالو نايباتون زي شماون نماون كينو يلو هذا دينا زي أرجعي صنعنا دحين أرجعي صنعنا هم الزارب هجي كم زجيرة قال لي كونه بتخكل زي أسباب زي كم حجينا information ناتا كنكب نجمره تردي كله أنا فلتاني لامي بالليل السخنت فلتي يا أخي أنا نسب بزي كون كتسلمو يدلني كحتتي بوجني انتي تقبر انتي تسرح نسبات تقافع عليا قال كله كانت صارينا زي شما كنبا عندلني ترديكم قالوا اندحر غيراتو ግን اندحر غيراتو سئلا عليك مشلو ناتا كله ادرس قيم لك الله كابዛ ሀገር ወጪያስ አቤት ዓለም አቤት كل ነገር አለና አንሐጅ ትግረካ ወላ انت اول حد اكد ከጀ ትፈል ግን بتغكل አፍቱ ጉዳይቲ ኢዳ ለዋዲ እዚ ጥራይክ ማጻር አለው አጋም የለን በቃ ደሃን በርከን ንሳ ከምት ማን ንስብ ዝሰርሓ ትሰርሕ እዚ እንጀራ አንዲ ከምት ማን ንስብ ዝሰርሓ ትሰርሕ ሰብተምስር ሰብተምጽፍ ትወስድ በቃ ጽብቅ ኦኬ አርጌን ሐፍትና በውሽጥ ሃይበልና ሓራይዶ ፈሎ ሞበለኒ ያ ፈሎ በለኒ ጸገም የለን نحنا دخون إيرتراوي أبزخون عالم كشجر كفرارح كقتل بزيجو يلن ينادبل مكنياتهم بكال الزيجا نقتلوا كي حلفنا كي بلناسي بناتنا زيجا دما كم زعين النجار دوردن عند حراليو كنبكالو ينادبل لنا ما نم إيرترو أي مسل يجن تره اللو جن كأني يقال يدلو أمان إلى السنة يبقى يشوفوا علونا فيديو سديد الكابل كتنيه كهارو ولا هو فيديو حداش وصي الله حجر وصت حداش فيديو لا جز نجر هو بيحفر زلو يزمس ديب برازس كديب سلام كمان هم يبعلكم هو ديب مو حاونا كمود بلسة ميكي فيديو سديد الكابل كالله هذا ماني مو من شمو من دحر هجي كنت حازول لهم بكا توديا تا كبري تولي أمالو شرطي أمالو هزبي إيرترا لما ندحر حيزو أي قدفني توديا أي قد يفني بلك كله قلت غيرنا إن نزارب ما نم كم ما نم ما يحلفني كنت حازينا توديا ما نم كون ما نم أبغون نخادلو سراقي أبغون نخازلو ليبا أبغون نخازلو زرافي كتركب ترحي لك ناوصا من بازي قامت تنايبي تودد غير كازي ناوصا درباي ميكي سوري تنباتامي تنبزر ناوصا تدويل نتسنيه كو سوري ميكا عركي نغرك اندو هو نمونيكا باشر غبر لا امطوا حنت حط لها ننا امطوا بابزا كذا ميكا عركي وقد كيسان دي الله حجي فادوس حدا غير دحان صباحن قتلاينا دحان اذا غودا صبو غيرنا عم بحراينا ميكي دام ساعه تخا يخلك بزح نغير الله عليك عراد بحكي عليك يا دحان إدنا أتينا عندنا حاجة سجام مودة عن كداينا إدنا أتينا ننزع قداي سجام مودة عن كداينا توم سمع دلوا لا يقدفوني نازدامو أبي كن قدفو زدامو زي عين قدفوني نحوات سيريس هاي قدفني زي حيزنا يوندينا تايزارة والله ما أنم تزلق يزلق قداي كون النعي تردي كانوا زي بهيوة بهية
ክትሓዙ ዘለዎም ሰባት ደላሎ ካብ ገለ ይኹኑ ካብ ገለ ከነውጾም ምዃንና ክፈልጡ ኣለዎም ጉዳይና ኣይኮኑ ንህዝብና ይበልፀና ካብ ማንም ይኹን ካብ ማንም የስ ኣብዛ ሰዓት እዚኣ ክንደይ ኤርትራን ድሳቀዩ ኣለዉ ኣብ ፍቅዶ ሊብያታትን ግብፅን ሊብያን ኩሉ እዚ ምድረ በዳታት ስለዚ እዚኦም ድማ ከምኡ ድገብርዎም ደለው ኤርትራውያን እዮም ካብቲዮም ግብፃውያን ኣይኮኑን ኤርትራዊ ይብለካ ኣለኹ ኤርትራዊ አቡና ዲዩንሲ ሰላም ይነብሩ ኣብ ኤርትራ መን ይሞድ ባህል ሕዋት እስከ ብዚያ ንሳ ተብለ ሽማ ቦረሲ አንቶ ይነግራን ነራስ ሳም መን ይባል አልቲፍኩም صنا ያለው ቆቦደለ ቴክስ ገብረለ ያለው wait اوكي يا حوات اتود ماني مود بحال አታጽና اتودتي ክስታይ ሽሙ ጸዊዕዎ ነይሩ ዶቲ አንቶ ኢሎም ጻኸዋ ቪዲዮ ኖ ሽሙ ሳሙኤል ሽማቡ ይደለ ሽማቡ ይናደልና ሽማቡ እስከ ናይ ተወድስ ይጻሐፉልና ብታሕተ ህዋት ብርሃነ ዘኪሪያ ቴንክ ዩ ብራዘር ሳሙኤል ብርሃነ ቴንክ ዩ ኦኬ ሳሙኤል ብርሃነ ኦኬ ያ ሽርሕ ለዎ ይባላሉ ተረዲኩም አሉ እቲ ሽርሕ ድማ እንደህር ወጽያ ተቀያይመና ያ በስነ ስርዓት ከነግረኩም ንሰብ ክትሕግዙ እንደህር መጽኹም ኣብ ሚዲያታት ደለኹም ፍሉጣ ሰባት ንሰብ ብለውሃት በሐቅነት ሰብ እርጁ بتنكول جن كنجركم حماية تخون سبي كتلنلو سبي حجزنلو سب كم زي جبرالو عبجزاي إلكا كم دليت كان هزبي إرترا كتعاص فايت فتن ما نم كون ما نم سلزي زي نريود لنا جوداي اندهر حق أنه تفلتو كنك أي من عبز تيك توك دلنا سواد بفلا يتفلتوا دخونكم سواد يا ناتو ጉዳይ እንዳፈለጥኩም ገንደ ይትፈልጡ ትሆኑ ደለኹም يس ስለዚህ ዓይ ተፋርቕ ይሽርሙ እሞ ሕጂ እዚ ወላ ንስኽ ብህይወት ተገድስና እንዲኸና ዓና ያ ገለታት ክዲ ኣሎ ውጪ ውረዲ ቀያይርዮ ተመሊስ ክእተዊ ኩሉ አጥፍዮ ፕራይቬት ግበርዮ እፀው ደምስስዮ አውጥዮ ወይ ገለ ያ ንምንታይ ሞ እንድሕር ክትሕግዝ የትብለለኹ እኮ ደይናና ቀሊል ኣይኮን እዚ ነገር እዚ ናቲ መንሽሙ ዝሕግዘካ ዝነበረ ባዕዳማይ ከኣኒ ሼር ግበረሉ ወዲ ፍላንሳ ዲገለሉ ዝኣቱ ብዙሕ ሰብ ፈልጥ እየ ዝብል ዝነበረ እቶም ከምዚታት ክትሓባበሩ ዝኽእሉ ኩልኩም ሼር ግበሩሎም ፀውዕዎም እዋ መፅየ انت عينت